алейкум, мухлисон ва мухиббони ҳамешагии барномаҳои телевизион ва радиои Танин. Барномаи шоми Танин аст. Ин шом мустақиман меҳмони коршонаи ҳар кадоми шумоён азизон. Ва ин навбат муршод аз он ҳастем, ки мо он суолҳое, ки ба унвони барномаи мо ба шабакаи иҷтимоӣ ба Инстаграми ТВР Танин омада буд, аз тамошобин. Бахши аввалини барномаро оғоз мекунем. Бахши аввалини барнома ном дорад саволи тамошобин. Бинандагони гиромӣ, аввалин суол ба мо омадааст аз Али, нависан сомонаи иҷтимоӣ ба мо дар шабакаи Инстаграм. Суоли он нафар чунин аст, ки Федерацияи шохмоти Тоҷикистон кай таъсис ёфтааст? Хуб, мо зангҳои шумоёнро интизор ҳастем. Барнома мустақим аст. Рақами мо дар студия 92-644-5533. Интизори зангҳои ҳар кадоми шумоён ҳастем. Марҳамат, ба унвони барномаи мо занг занед. Касе ба суоли ин нафар посухи дуруст медиҳад, мо он нафарро ғолиб эътироф медорем. Хуб, азизон, интизор ҳастем. Яъне соли чанд дар Федерацияи шохмот Тоҷикистон, дар Тоҷикистон Федерацияи шохмот таъсис ёфтааст? Ба фикри шумо, кадом сол бошад, ки дар Ҷумҳурии Тоҷикистон аввалин маротиба Федерацияи шохмот таъсис ёфта буд? Бисёр ҷолиб аст. Умуман худи инсон шохмотбозиро дӯст медорад. Инчунин шумо метавонед ба сомонаи иҷтимоӣ мо ба Инстаграми ТВР Танин обуна шавед, ба онҷо суолҳои худро нависед, ё ин ки метавонед ҷавобҳои худро навишта бошед. Мо интизори зангҳои шумоён, паёмҳои шумоён дар сомонаи иҷтимоӣ ҳастем. Агар занг бошад, занги аввалинро қабул мекунем. Бинандагони гиромӣ, фаъолиро аз даст надиҳед, каме фаъолтар бошед, мо интизори зангҳои ҳар кадоми шумоён ҳастем. Марҳамат, занг занед ва ё паёмакҳои худро ба телевизион ва радиои Танин, ба сомонаи иҷтимоии Инстаграм ба мо фиристед, мо ҳатман онро мехонем. Интизори зангҳои шумоён ҳастем, интизори паёмакҳои шумоён ҳастем. Марҳамат, азизон, фаъолиро аз даст надиҳед, фаъол бошед. Аввалин маротиба Федерацияи шохмоти Тоҷикистон кай таъсис ёфтааст? Бисёр саволи хуб аст ба фикри ман. Худи шумо низ шохматбозиро дӯст медоред? Худи шохмат як машғулияти хуб аст барои инсон. Ҳама бо он машқ мекунанд. Барои фикру ақида, барои зеҳнронӣ низ он ба инсон кӯмак мерасонад. Шохматбозӣ бисёр хуб аст, асосан ба он нафароне, ки фанни математикаро дӯст медоранд. Хуб, азизон, марҳамат, интизори зангҳои шумоён ҳастем, фаъол бошед каме. Ассалому алейкум, шоматон ба хайр бошад? Хуб, а шумо ба суоли мо ҷавоб медиҳед? Не, а шумо хоҳиш доштам, ки режими ҷонҷо эҷину боварам кун, то фаҳме кардед. Хуб, тамошобини гиромии мо дар барномаи шоми Танин имконияти суруд гузаштанро надорем. Агар шумо хоҳиш дошта бошед, ман боз як бори дигар суолро такрор мекунам. Шояд шумо ғолиб биёед. Розӣ ҳастед? Хуб, телефони мобилии худро хомӯш кардан. Ташаккури зиёд мегӯем барои зангатон. Хуб, бинандагони азиз, фаъолиро аз даст надиҳед, марҳамат, занг занед. Интизори зангҳои шумоён ҳастем. Хуб, ба фикрам бинандагони мо на он қадар хуб шохматбозиро дӯст медоранд. Фаъолтар бошед, азизон, мо дар сомонаи иҷтимоии Инстаграм низ шуморо интизор ҳастем. Агар ки шумо душворӣ кашида истода бошед, мо дар инҷо якчанд вариантҳо дорем, мо ба шумо кӯмак мекунем. Ташаккури зиёд аст. Чӣ сабаб бошад, ҳамаи иншон телефони мобилии худро хомӯш карда истоданд. Хуб, биёед ман ба шумо имконият медиҳам, ки ғолиб биёед. Варианти А 1990, варианти Б 1992, варианти В 2004. Инҷо занг аст, ба фикрам қабул мекунем. Ассалому алейкум. Алло, ассалому алейкум. Шоматон ба хайр бошад, мешунавем шуморо. Шумо ҳам низ ба хайр шод бошед. Ташаккур. Варианти якум аст. Варианти якум, яъне варианти А 1990, ҳамин тавр? Бале, ҳамин тавр. Ҷавоби худро иваз намекунед, ба худ боварӣ доред? Хуб, худи шумо асосан бо шохмот бозӣ мекунед, шохматбозиро дӯст медоред? Бале. Ахои ҳолиги машғули бозӣ мешавам. Машғули бозӣ мешавед ва фикри шумо ин соли 1990, ҳамин тавр аст? Хуб, боз як бори дигар ба шумо имконият медиҳем, ҷавоби худро иваз намекунед? Не, иваз намекунам.
متاسفانه جواب نادرست است. تشکری زیاد میگویم برای زنگتان. خوب عزیزان، این نفر اولین شخصی بودند که با عنوانی برنامه ما ایمشان زنگ زدند، ولی پاسخی نادرست را دادند. مرحمت، زنگ دیگر را قبول میکنیم. فعالی را از دست ندهید. فدراسیون شاخمات تاجیکستان کی تأسیس یافته است؟ به فکرم سوال دشوار نیست. آن نفرانی که شاخمات باز هستند به خوبی این سوال را به تیزی باید که یابند. السلام علیکم. میشنویم شما را. میشنویم شما را. تلفن موبایل خود را خاموش کردن. خوب، سپاس. بار دیگر به ما زنگ زنید، حتما با شما در علاقه خواهیم بود. خوب عزیزان، بار دیگر یادآور میشویم که ما در سامانه اجتماعی اینستاگرام همچون تورت تنین هستیم. مرحمت به کانال ما آبونه شوید و پیام های خود را به سامانه اینستاگرام نویسید. مرحمت، انتظار هستیم. زنگ های شمایان رو، پیامک های شمایان رو. باز یک بار دیگر سوال رو تکرار میکنیم. فدراسیون شاخمات تاجیکستان کی تأسیس یافته است؟ وریانتی A 1990، وریانتی B 1992، وریانتی B، وریانتی V 2004. فکر شما چگونه است عزیزان؟ شاخمات بازان کجا شدن؟ مرحمت زنگ زنید. 92-644-55-33. انتظار زنگ های شمایان هستیم. آن نفرانی که با شاخمات بسیارتر بازی کردن را دوست می دارند، حتما باید به این سوال ما پاسخی درست دهند. خوب؟ به فکرم اینجا زنگ از زنگی نوبتی را قبول می کنیم. السلام علیکم. الو، السلام علیکم. و علیکم سلام، شما تان بخیر باشد. می شنویم؟ این شمایم چه؟ تشکر. 1990. 1990، همین طور؟ باوری دارید؟ البته. خب شما برنامه رو از آغازش تماشا میکردید؟ یا عینی حال پیوست شدید؟ نه، از آغازش. خب به شما میگویم که کمی چالاکتر باشید، زیرا اون نفری که اولین شده زنگ زده بودن، اون نفر نیست همین وریانت رو انتخاب کردن، ولی این انتخاب نادرست است. تشکر زیاد میگویم برای زنگتان. خب سپاس عزیزان، دو نفر به ما زنگ زدن و جواب پاسخی نادرست رو به ما گفتن. مرحمت، انتظار زنگ های شمایان هستیم. 92-644-55-33. در سامانه اجتماعی نیز ما پیامک های شمایان رو انتظار هستیم. مرحمت، فعالی رو از دست ندهید. فدراسیون شاخمات تاجیکستان کی تأسیس یافته است؟ انتظار هستیم. السلام علیکم. شما تون بخیر باشد. میشنویم شما را؟ تشکر زیاد. سوال را فهمیدید یا تکرار کنم؟ ۱۹۹۲. همین طور؟ همین طور. و خود باوری دارید؟ البته. خب، یعنی پاسخ خود را عوض نمی کنید؟ نه. خب، ما شما رو مبارک باد میگویم، شما جواب درست را گفتید. با کی سوال و پیام خود را میرسانید؟ همه خیلی سواران، اهل خاندان، سلام خود را می رسانم. خب، تشکری زیاد میگویم به شما. چی نام دارید؟ آنه جان. آنه جان، باز یک بار دیگر ما شما رو مبارک باد میگویم، غالبیت مبارک باشد. با تلویزیون تنین بمانید، با برنامه های ما و در دیگر بخش های برنامه شامی تنین شرکت ورزیده، باز غالب برنامه گردید. تشکری زیاد میگویم برای زنگتان. بینندگانی گیرومی، اینجا فرصت برای بخش تجارتی رکلام آمده است. پس از چند لحظه های دیگر باز با هم میخوریم. با ما باشید. باز یک بار دیگر درود میگوییم به اون نفرانی که خودی حاضر به عنوانی برنامه ما پیوست شدن. عزیزان، برنامه شام تنین رو مستقیما از تلویزیون تنین تماشا دارید و این نوبت میگذاریم به بخش نوبتی برنامه که نام دارد موسیقی را دریاب. خب عزیزان، هم از موسیقی را شنیدن، به فکر شما این سرود، این موسیقی از جانب کدام سراینده است؟ مرحمت، به عنوان برنامه ما زنگ زده فکرهای خود را گویید. یعنی این موسیقی دلنشین از آنی کدام سراینده باشد، کدام حافظ باشد؟ به فکر شما بسیار صدای آشنا است. به فکرم همگان به آسانی میابند. اگر زنگ باشد زنگ را قبول میکنیم. خب
فعالی رو از دست ندهید عزیزان. بسیار صدای فارم است، صدای دلنشین، صدای آشنا است. به فکرم همه به آسانی دریافت میکنن. دشوار نیست. السلام علیکم. علیکم السلام. شما تون بخیر باشد. رحمت میشمویم. تشکر زیاد. موسیقی را شنیدید؟ شنیدم. از مبارز عثمانوف. از مبارز عثمانوف. کدام سرود؟ جان شیرین از مبارز عثمانوف. همینطور؟ همینطور. به خود باوری دارید؟ البته. متاسفانه جواب شما نادرست است. تشکر زیاد میگویم برای زنگتان تماشابینی عزیز. خب این نفر به عنوان ما زنگ زدند و گفتند که سرود از مبارز عثمانوف است. متاسفانه جواب نادرست را دادید. تشکر زیاد میگویم برای زنگتان. انتظار زنگ های دیگر هستیم. صدای آشنا است عزیزان. مشکل نیست. مرحمت دریابید که غالب می شده باشد این شام در برنامه ما. السلام علیکم. می شنویم شما را. الو. السلام. و علیکم سلام. خوش آمدید به برنامه. و فکر شما سرود از آنی کی است؟ موسیقی از آنی کی است؟ نگینه امانقلوه. کدام سرود؟ دوست نداری. دوست نداری. به خود باوری دارید؟ ها. شاید دیگر سرود باشد؟ نه. خب. شما میگوید که در حقیقت از نگینه امانقلوه دوست نداری هستم این طور؟ خب ما شما رو مبارک باد میگویم. شما غالب گشتید. نامتان چی است؟ چی نام دارید؟ یوسف جان. همین طور؟ تشکر زیاد برای زنگتون. مرحمت سرود رو میشنویم. در حقیقت سرود از بانوی هنر نگینه امانقلوه است. خب عزیزان این نفر غالب بخش برنامه ما یعنی بخش موسیقی را دریاب گشتند. باز یک سرود دیگر را میشنویم. موسیقی دیگر را فعالتر باشید. مرحمت موسیقی را میشنویم و باز برنامه را ادامه میدهیم. خوب اما شنیدن موسیقی ما رو یک موسیقی گویم ملی یک موسیقی رسمی است و نفرانه به مادران، پدران، بابایان و بیبیانه که پسی اکرانهای ما نشسته حالو این موسیقی رو شنیدن برای آنها پسند می آید به فکرم و آنها علاقه در یافتن چون این سرود برای آنها آشنا است. مرحمت عزیزان کدام موسیقی است؟ به فکری من آنها علاقه شما پیدا کردید پاسخ رو چون موسیقی برای همه آشنا است. آن رو همه شنیدن همه می دانن موسیقی ساده است. السلام علیکم. سلام علیکم. و علیکم سلام. شما تون بخیر باشد. شما بخیر باشد. تشکر. مرحمت میشنویم. یک بار دیگر منازم نه؟ خوب از کارگردان خواهش میکنیم که باز یک بار دیگر موسیقی را گذارن. خب با خود باوری دارید؟ همین سرود است انیق زادروز مبارک. زادروز مبارک یعنی سرودی زادروزی است برای تبریکاتی آن نفرانی که جشن میلاد دارند. همین خیل خب متاسفانه شما جواب نادرست رو به ما گفتید. تشکر زیاد برای زنگتان. جواب نادرست است. سپاس میگویم به شما. زنگ دیگر رو قبول میکنیم. عزیزان فعال باشید. خوب خوب عزیزان این نفر نیست به ما جواب نادرست رو گفتن. پس ما به بخش دیگر میگذاریم که بخش ما نام دارد بخش سه سوال. خب
خب عزیزانان، این سروده که حالا شنیدید شکلی پرش بود، یعنی سرود نام داشت ای زلفی کجد انبر. تشکری زیاد میگویم برای اون نفرانی که به عنوانی برنامه ما زنگ زدن و بخش نوبتی رو آغاز میکنیم که نام دارد بخش سه سوال. هر اون نفری که به عنوانی ما زنگ میزند، ما پس از اون سوال خود رو به اون نفر میدهیم. عزیزان فعال باشید، سوال بسیار جالب است و هر کدام شما یوم پسند میآید. سوال بسیار خوب است، درباره گویم سلامتی، درباره خود انسان، درباره حیوانات، نباتات، پرندگان، عموما اون چیزی که زنده است، برای همه پسند میآید. ما در زندگی اون رو استفاده میبریم، در هر یک انسان است. السلام علیکم. خوب شما تیار هستید؟ بله. خوب سوال ما چنین است، دل انسان چند کلاپن دارد؟ خب خود کوشش نمی کنید؟ خب وریانتی و چورتو، وریانتی و ششتو، وریانتی و چورتو، یعنی دلی انسان چور کلاپن دارد، می دار؟ خب انیق؟ شاید ششتو باشد؟ انیخ چهارتا ششتا نه؟ چهارتا. خب شما خود در ساحه بیولوژی عموما دوست می‌دارید عضو انسان رو از خود کردن رو با کتاب‌های بیولوژی انتخاب کردن، اون رو مطالعه کردن؟ خودم فارماسیست. خب ما شما رو مبارک باد نگویم، شما پاسخی درست رو گفتید. چی نام دارید؟ کمال. نام شما چی است؟ کمال جان. کمال جان مبارک باشد غالبیت، به کی سلام میرسونید؟ به همه بینندگان سیزن تنین. تشکر زیاد میگویم به شما، باز یک بار دیگر غالبیت مبارک باشد، سپاس برای زنگتان. خوب متاسفانه ما امکانیت سرود گذاشتن را نداریم در برنامه شما، میتونید ما تنها به شما امکانیت میدهیم که سلام و پیامی خود را رسانده باشید به نزدیکان و پیوندان، به دوستان خود. تشکر زیاد برای زنگتان. خوب عزیزان، باز یک چند سوال های ما هستند، انتظار زنگ های شمایان هستیم. مرحمت به عنوان برنامه ما زنگ زنید و اون سوالی که ما داریم بسیار سوال های جوری پستند، برای هر کدام شمایان پسند می آیند البته که. خوب سوال بسیار خوب است، درباره انسان، درباره موجودات زنده، درباره عموما اون چیزی که ما در روزگار استفاده می بریم. السلام علیکم. خب میشنویم شما را. شما آماده هستید سوالی خود را به شما دهیم؟ بله آماده. خب سوال ما چنین است، چند فایزی رستنی ها توسط حیوانات گردآلود می شوند؟ سوال فهمو بود به شما؟ وریانت. خب وریانتی A 20 فایز، وریانتی B 7 فویز، وریانتی و 80 فویز. کدام وریانت رو انتخاب میکنید؟ وریانتی A یعنی 20 فویز، همینطور؟ یعنی به فکر شما رستنی ها توسط حیوانات گردآلود میشوند طریق 20 فویز، همینطور؟ انتخاب خود رو عوض نمی کنید؟ متاسفانه جواب نادرست است. تشکر زیاد برای زنگتان، سپاس میگویم به شما. خوب بینندگانی گرامی فعالی رو از دست ندهید، باز یک چند سوال های جالب شما رو انتظار هستند، مرحمت زنگ زنید. اون سوال هایی که هستند درباره انسانیت، درباره تاریخ، درباره موجودات زنده. مرحمت. السلام علیکم. شما آماده هستید؟ خب کتاب مقدس اوستو از چند قسم عبارت است؟ از هفت قسم. از چند؟ هفت قسم. به فکر شما کتاب مقدس اوستو از هفت قسم عبارت است؟ بله. شما خود فن تاریخ را دوست می‌دارید؟ نه، خدا لیکن
نه اونقدر نه که میخوانید میتور من بله متاسفانه جواب نادرست است تشکر زیاد برای زنگتان خوب عزیزان فعالی رو از دست ندهید مرحمت با عنوانی برنامه ما زنگ زنید باز یک چند سوال های جوری پستن اینجا که حتما به شما پیسند میویند البته مرحمت میشنویم خوب این شما یک چند سوال های رو گرفتیم که برای شما هم برای اون نفرانی که نمیدونن کمی معلومات میشود در باره سلامتی و اون نفرانی که میدونن البته غالبی برنامه میشوند مرحمت این چیزوری زنگای شما یون هستیم و باز یک بار دیگر یادآور میشویم که شما میتوانید سوال و پیامک های خود رو به سامونه اجتماعی اینستاگرامی تیوی ریتانین ارسال کرده باشید خب اینجا سوال های بسیار جالب هستند در باره انسانیت، در باره اون چیزی که جان دارن در باره نباتات، حیوانات، رستنی، تاریخ الو السلام علیکم زیر انتوان خب، چی نام دارید خواهری عزیز؟ مهرانه خب، مهرانه خون خوش آمدید، به برنامه شما چند ساله هستید؟ من 12 ساله خب، خوش آمدید، به برنامه میگویم، شما آماده هستید، سوالی خود رو به شما دهیم؟ ها خب، چند فایزی موی انسان رو خون تشکیل میدهد؟ варианти А 10%, варианти Б 15%, варианти В 5%. варианти А 10%, همینطور. مبارک باشد میگویم به شما غالبیت مبارک. با کی سلام و پیام خود رو میرسونید؟ با آتا. با بی بی اتون همینطور. تشکر زیاد میگویم به شما. خوب سپاس برای زنگتان عزیزان در این بخش همه فعال بودند با اون نفرانی که با ما زنگ زدند تشکر زیاد میگوییم البته برای نفرانی که میدونستند غالبیت مبارک باشد با اون نفرانی که نمیدونستند معلومات پیدا کردند در آینده در زندگی برای خود استفاده میبرند و این نوبت ما به بخش دیگری برنامه میگذاریم که اون نام دارد عکس رو شناسید مرحمت خب همه عکس رو دیدن به فکرم بسیار این یک انسانی شناخته است انسانی ایجادکار است بسیار در طبیعت سیر کردن رو دوست می‌دارد این نفر دوستوری طبیعت است دوستوری ایجادیات است بسیارتر در جاده زندگی خود طبیعت و ایجادکاری رو انتخاب می‌کند السلام علیکم السلام علیکم سلام عکس رو دیدید با شما فهمو بود وریانت به شما پیشنیاد کنیم بله خب به وریانت نمیتوانید خود یک مراتب خود رو نمیسنجید نه کمی باشد اما به شما کمک میکنم باز یک بار دیگر موی عکس رو میگذاریم مرحمت باز یک بار دیگر با دقت شناختید این نفر را؟ به فکرم دمیرگو کردید بخشش باز یک بار دیگر تکرار میکردید؟ بخشش آواز شما کمی کسته آمده استاده است کمی بلندتر متاسفانه جواب شما نادرست است تشکر زیاد میگویم برای زنگتان خوب مرحمت عزیزان با عنوانی برنامه ما زنگ زنید 92-644-5533 است. رقم ما در استودیو و اینچنین شما میتوانید و سامونه اینستاگرامی ما تیوی ریتانین آبونه شوید و پیام و سوال های خود را با اونجا فرستاده باشید. خوب
این نفری که در عکس است بسیار شخصی شناخته است، در طبیعت بسیار سیر میکند، ایجاد کاری رو دوست میدارد، بسیار تر میدانید درباره عشق و محبت این نفر بسیار چیزها رو گفته است، نوشته است. این نفر باز یک به شما یاری میدهم که تاجیک نیست، ملتی تاجیک نیست. کی باشد؟ خب به فکر شما این نفر تاجیک نیست، ملتی تاجیک ندارد، بسیار تر در طبیعت سیر کردن را دوست می‌دارد. بیایید به شما من باز یک بار دیگر کمک می‌رسانم که فصل زمستان از همه فصل دوست داشته‌ترینش است. از خردیش بسیار فصل زمستان را دوست می‌داشت، نوشتن را دوست می‌داشت، ایجادکار است، درباره عاشقی بسیار نوشته است. عموما این نفر خود در زندگی عاشق بود، بسیار ایجادکار بود. در وقت روزهایی می بودند که این نفر قلم در دست، از یک حرف خود بسیار یک قصیده ها می نویست، یک شعر می نویست. السلام علیکم. تشکر زیاد. می شنویم تشکر زیاد. این آدم های که شعری که هم بچه می زنند هم به تام های می شون می کنند. خب این نفر چی نام دارد؟ این نفر چی نام دارد؟ کیستین؟ بخشیش نیستی نامشون دریادم نیست، لیکن آدم خیروکوی همین آورپو نیکی چیزوی دیر میشه دینا نیکی زینا چند میزنا نیباسوی میبینا چی دست چرا شما اینجر سکتاکوی نور سرسی این آدم من مخلیسی همین آدم من سیاسه همین آدم هستم. خب یک مراتی به ما از کارگردان خواهش میکنیم که رسمی این نفر رو باز یک بار دیگر گذارند بینید. از سیموی این نفر شناخته اید؟ البته شناختم. چی نام دارن؟ گفتم که میدخشی نامشون دارده هم نیستی که تنین به این ایرکوف تایری جهان بگیم. بیایید من به شما کمک میکنم. این نفر روس است. روس؟ روس؟ میدونم. خب روس این آدم. این آدم تاجیک نیست. خب تشکر زیاد میگویم که به شما اونقدر کوشش کردید، ولی متاسفانه جواب شما نادرست بود. مرحمت وریانتی درست رو حالا میگذاریم. این نفر شاعری روس الکساندر سرگیویچ پوشکین است که در حقیقت فصل زمستان را دوست می‌دارد، عاشق بود، بسیارتر همه شعرهای درباره عاشقی است. و ما حالا به نزد شما می‌گذاریم عکس دویم را. خب عزیزان، عکس با همه فهمو بود، این نفر رو همه میشناسند. شخصی مشهور است، در فیلم ها نقش بازیده است، در بسیار جای ها این نفر رو همه از سیمویش میشناسند. به فکرم علاقه شناختید. شخصی بسیار مشهور است، هنرمند است، اکتور است، ایجادکار و بسیار در فیلم های گوناگون نقش میبازید. اون شخصی هست که طبیع همه رو بولیده میسازد با نقش های خود. به فکری شما این نفر کی باشد؟ السلام علیکم، اینجا زنگ است. السلام علیکم. علیکم سلام، میشنویم؟ مرحمت، میشنویم، کی است به فکری شما این نفر؟ یک بار دیگر عکس رو نشان میدادید؟ باز یک بار دیگر عکس رو میگذاریم برای شما، مرحمت. خب کی هست این نفر؟ نفری که بسیار شخصی با استعداد است. مرحبا.
خب از کارگردان خواهش میکنیم که کمی آواز این نفر رو بلندتر بردارن. باز یک بار دیگر. بخشش نه اونقدر آواز شما خوب اومده ایستاده است. خب این نفر یک هنرمند با استعداد است، اکتور است، در بسیار فیلم های گوناگون نقش بازیده است، نقش های بسیار جالب را میبازد، طبعا همگان را بولیده میکند. کی باشد؟ میشنویم شما را. السلام علیکم. بخشش باز یک بار دیگر. مرحمت میشنویم شما را. در عکس شما کی را دیدید؟ به فکر شما این نفری با استعداد کی هست؟ چارلی چاپلین. همین طور. شما خود دوستداری این هنرمند هستید؟ بله بله. خب چی نام دارید؟ شهبود. غالبیت باز یک باری دیگر برای شما مبارک باشد. در حقیقت این نفر چارلی چاپلین است. مبارک باشد میگویم به شما غالبیت را. تشکر زیاد. شما با کی سلام و پیام‌های خود را میرسانید؟ با کلو. تشکر زیاد میگویم به شما. خوب سپاس برای زنگتان. تشکر زیاد. خوب بینندگان گرامی، این بودن همه اون بخش هایی که در برنامه شما میتنین بودن. همه فعالانه اشتراک نمودید. تشکر زیاد میگویم با اون نفرانه که با عنوانی برنامه ما زنگ زدن. و این نوبت باشد بخش تجارتی رکلام است. تماشا میکنیم.